నమస్కారాలు లైవ్ టీవీకి స్వాగతం. రాజకీయాలకు అతీతంగా ఆత్మకూరులో బక్రీద్ సంబరాలు. సంవత్సరాల నుంచి కొనసాగుతున్న కుల వివక్ష భేదం లేని ఆత్మకూరు ముస్లిం సోదరులకు పండుగ. మక్తల్ నియోజకవర్గం ఆత్మకూరు మున్సిపల్ కేంద్రంలో నేడు బక్రీద్ సందర్భంగా ముస్లిం సోదరులు అందరూ కాలినడకన ఈద్గా చేరుకొని ప్రత్యేక ప్రార్థనలు పాల్గొనడం జరిగింది. ఈ కార్యక్రమానికి ముఖ్య అతిథిగా మక్తల్ ఎమ్మెల్యే వాకిటి శ్రీహరి, టీపీసీసీ అధికార ప్రతినిధి కల్లగీత, డిపార్ట్మెంట్ సెల్ చైర్మన్ కేశం నాగరాజు గౌడ్, ఆత్మకూరు మండల పార్టీ అధ్యక్షులు పరమేష్, టౌన్ అధ్యక్షులు నల్గొండ శ్రీనివాసులు, మక్తల్ యువజన కాంగ్రెస్ అధ్యక్షులు తులసిరాజు యాదవ్, ఆత్మకూరు మున్సిపల్ చైర్పర్సన్ గాయత్రి రవికుమార్ యాదవ్, ఆత్మకూరు కాంగ్రెస్ సీనియర్ నాయకులు ఎండి రహమతుల్లా, మొగిలి గంగాధర్ గౌడ్, మైనార్టీ సెల్ అధ్యక్షులు ఎండి రఫీ, మెకానిక్ షంషేర్, వాటర్ సర్వీసింగ్ గంగా, అడ్వకేట్ దినాంజీ అశోక్, ఎస్డీజీ శ్రీనివాసులు, మణివర్ధన్ రెడ్డి, వెంకట నరసింహారావు, మున్సిపల్ కోఆప్షన్ సభ్యులు రియాజ్ అలీ, వివిధ పార్టీల నాయకులు, ప్రముఖులు, ముస్లిం సోదరులు, ఆత్మకూరు పట్టణ ప్రజలు ఈద్గా వద్ద ప్రత్యేక ప్రార్థనలు నిర్వహించి బక్రీద్ పండుగను ఘనంగా జరుపుకోవడం జరిగింది. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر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 . لا إله إلا الله. الله أكبر. أنت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه التقوى منكم. قال الله تعالى: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. الله وحده لا شريك له إرغاما لمن جهد به وكفر. وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله سيد الخلائق والبشر. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه ومساجه الغرب. عباد الله اتقوا الله تعالى من سماع اللغو وفضول الخبر وانتهوا عما نهاكم عنه وزجر. واعلموا أن الله أمركم بأمر بدأ فيه بنفسه وثنت بملائكته المسبحة لقدسه وثلث بكم أيها المؤمنون.
کرتے ہیں مدینے کے آقا سلام علیکہ سلام علیکہ مدینے کے آقا سلام علیکہ دو عالم کے شاہ سلام علیکہ دل میں تمنا مدینے کو تمہاری غلامی میں عمر بتاؤں دل میں تمنا مدینے کو تمہاری غلامی میں عمر بتاؤں بلا لیجیے گا سلام علیکہ دو عالم کے شاہ سلام علیکہ مدینے کے آقا سلام علیکہ دو عالم کے شاہ سلام علیکہ مصیبت زدوں کی یہ مشکل ٹلا دو نوازوں کے صدقے میں بگڑی بنا دو مصیبت زدوں کی یہ مشکل ٹلا دو نوازوں کے صدقے میں بگڑی بنا دو ہر ایک دل پکارا سلام علیکہ دو عالم کے شاہ سلام علیکہ مدینے کے آقا سلام علیکہ دو عالم کے شاہ سلام علیکہ خدا پر